لما يبداو يضربوا بعضهم البعض بامور كما هذا هذا توقعات سيدي جمال الدين توحي بوقوع هذا الامر في منطقه الساحل او في الجزائر؟ هي يا اخي الكريم، هي دو توت فاسون ما نجمش نوحي انا. كاين مشكل كبير على كل حال. لو ساهل est devenu un espace de conflit ultra sensible ومخدوم مصنوع يعني في الحقيقة، وعنده مصنوع يعني التاريخ تاعو مش قديم. لافير تاع الساحل جديدة يعني نوعا ما يعني نسبيا. هي قضية الساحل اكتشفوا باللي هذه المنطقة اللي هي سود دو ساغا، جنوب الصحراء، تروح من قناة السويس، القناة دو سويس jusqu'à l'Atlantique. هذه المنطقة هذه et dans le Sahel même ظهروا باللي y a des réserves d'hydrocarbures. واش نعني هذاك الوقت جي اس بي سي بقاو منه 4 كتوط، بداو لي روندا لي ما رونداش، خلاهم يخدموا في الاختصاص تاعهم على بالك يعني بلا ما باش ما نخرجش بزاف من الموضوع. الجي اس بي سي عنده دي سبيسياليتي ريجيونال، مثلا في لا ريجيون تاع تبسا يخدم طرابندو مع جي اف ودي ار اس، يخدموا مع بعضهم. انا كنت ثم ونعرف مليح المشكل هذا. في الصحراء يخدموا المالبورو والكيف. في القبائل يخدموا لي زونليفمون دونتربرونور. كل منطقه في عندها اون سبيسياليتي مافيوز. دونك خلاوهم هكاك، بقاو 4 كتوط وما عندهم السلاح الا الافواج اللي داخله في لي ترافيك. الامريكان في الوقت هذاك لي نيوكون دي طون دو بوش تغيرت الامور اليوم شويه، بصح مش قال راحت انفرينيا برك ترجع، باسكو les stratèges, les futurologues américains et ceux qui commandent réellement la politique mondiale, ils vont pas lâcher le morceau. Donc طلبوا من دي ار اس، باسكو على بالهم باللي هو اللي المعلم تاع جي اس بي سي، يبدل جي اس بي سي هذا، يرجعوا القاعده للمرب الاسلامي. علاه؟ pour créer un climat de psychose, une situation psychologique dans la région qui nécessitera l'implantation de l'Africacom. إذن مبايعة جي اس بي سي للقاعدة كان من طلب المخابرات الجزائرية حسب رأيكم؟ من طلب الامريكان، طلبوها من اصحابهم باسكو ان كلان دي ار اس كي برو امريكان. طلبوا منهم ومشاو فيها على كل حال. سا لي ديرونجي با بوكو، ولو فرنسا ما عجبهاش الحال parce que c'est une chasse gardée de la France, donc ça dérange un peu quelque part, mais pas trop puisque ça rentre dans une stratégie globale. Donc l'américain حب يستالي في الساحل وطلب من دي ار اس يرجع جي اس بي سي، يرجعوا قاعده، يلانترناسيوناليز. وكانت هكاك، وجماعه القاعده مشاو وزكاوهم وباركوا لهم وكذا، ولاو القاعده للمغرب الاسلامي. alors que nous savons très bien que ce groupe مانيش انا برك اللي نقولها، الناس tous les observateurs le savent باللي هذه لاكمي هذه 100% sous le contrôle du DRS. كاين امراء لربما تتبعنا تحليلك سيدي جمال الدين. اذا وافقناك الراي في قضيه الولايات المتحده، ما هي فائده الجزائر من تواجد القاعده الاسلاميه في الساحل؟ مع العلم بان تواجد الولايات المتحده في المنطقه حديث العهد، لكن الجزائر موجوده في المالي منذ زمن بعيد، والكل يعلم بان رئيس دوله مالي هو السفير الجزائري. نعم حقيقة. ولكن هي الامريكان les États-Unis ils changent de politique et de stratégie. Pas qu'ils changent, ils modulent et ils corrigent leur politique en fonction
de l'événement récent. مش حابين يدخلوا في مشاكل واحد أخرى، حابين يلقاوها مطاحت حابين. كاين امباكت، كاين حلف بين المخابرات الجزائرية والأمريكية سيدي الكريم. في وقت بوش على كل حال، في الوقت بوش نوتامون دون لو سيركل دو ديك تشيني، ولا ربما لان دي زاجون برينسيبو في الوقت هذا كي بيرمي، ما نظلموش يعني بصح يعني تحليلي انا سنا غوكوبمون منهم شكيب خليل، منهم des gens du clan présidentiel qui voulaient influer sur la politique du DRS qui était à un certain moment presque exclusivement française. Et donc هي في الحق مش فايدة الجزائر، في فايدة هذه لاجنت هذه اللي راهي تسير في الأمور. C'est des grands stratèges alors qu'ils ne sont rien. وحاجة أخرى يعني نأكدها ونضيفها قبل ما ننساها، هو قصة مع الدي ار اس ولي زاميريكان نوتامون CIA مش جديدة. نعم. بدات مع le recrutement des Afghans en Algérie. C'est eux-mêmes qui recrutaient. C'était le DRS lui-même à l'époque qui se sécurité militaire. كانوا يسهلوا يديروا كل التسهيلات لجماعة نوتامون جماعة دي زونسيان تاع حماس تاع الإصلاح والإرشاد إكسيتيرا. كانوا دي سيرجون ريكروتور يمشيو عيناني من بلاد لبلاد ويشريو لي بي دافيون الناس ويمولوا العائلات اللي بقاو هنا. Alors à ce moment-là, la sécurité militaire كانت تلعب plusieurs tableaux en même temps مع لا CIA والسعوديين اللي طلبوا منهم باش يلقطوا لهم المجاهدين. en même temps double jeu مع الكي جي بي قالوا لهم دوك نبعثوا دي زاجون تاعنا pour infiltrer les rangs des islamistes باش نعطيوكم des informations. et en même temps شافوا le mouvement de toute façon قاعد يمشي راح يخلق un mouvement djihadiste. Ils ont voulu dès cette période contrôler le mouvement en infiltrant leurs agents dedans. Donc يعني باش نقول لك باللي هذا شيء مش جديد لا كوبيراسيون مع الامريكان. جميل جمال الدين، لكن تحليل آخر يقول بأن تواجد القاعدة في المغرب الإسلامي وقضية الساحل إنما هي إلا ذريعة تتخذها الولايات المتحدة لإيجاد قواعد عسكرية في المنطقة، هل هذا صحيح؟ C'est exactement ce que j'étais en train de dire. تفضل. هذا هو الشيء اللي كنت نقول فيه. كانوا الامريكان درك ils ont compris le Sahel et l'Afrique sont devenus ultra stratégiques pour eux, باللي la Chine est devenue un péril pour les stratégies américaines à venir, باللي لازم ils doivent s'installer en Afrique et de préférence dans le Sahel. وطلبوا من اصحابهم تاع الدي ار اس راه جي اس بي سي رجعوه لاكمي دو جور او لوندومان ظهر ان موفمون تيروريست. لي غولي ميدياتيك تاعهم في الموند اونتيي لاكمي هذا ولا مشهور. عاد ما كانش اللي ما يعرفش دوك درود كلو ما يعرفش مختار عبد الرزاق البارا وبابا اكسيتيرا اكسيتيرا اكسيتيرا. دونك mais la finalité de la finalité, c'est effectivement une stratégie américaine. Aussi, il y a des modulations. En ce moment, on ne sait pas ce qui se passe. Mais les بالناش بالضبط واش راهو صاير. Mais s'il est على بالنا, c'est que l'État français est en train de jouer un jeu dangereux en continuant de soutenir ce régime, en poussant la complicité jusqu'à faire semblant d'y croire. شوف ما عندهاش حتى يومين الله اعلم والله الان جوبي قال جاونا معلومات على كل حال باللي لي زوتاج سون اون بون سونتي. كيف سا فدير سا؟ شكون اللي عطاه المعلومات؟ عمل مخابراتي بحت سيدي جمال الدين، اين المشكل في ذلك؟ لا المشكل هو يشبه لواحد الحدث تفكرته لي 32 توريست هذوك اللي اختفهم عبد الرزاق البارا. نعم. لما طلق صراحهم يعني وراحوا للماني كي جاو باش يديروا لهم لو ديبريفينغ لي سيرفيس سكري المان قاعدين يهضروا معاهم نعتوا لهم تصاور تاعهم كانوا مصورين في الصحراء. نعم. لي زوتاج هذوك حاروا قال لهم استنى يا بروبليم يسي
قال له هذا التصاور هذا حنا شفنا اللي صورنا اللي كانوا يصوروا فينا سي جماعه الجي اس بي سي المختطفين تاعنا كيفاش جاوكم هذا التصاور هذا دونك يعني جي فولو ليي سيت افير ا لوتر ça veut dire باللي راهم جماعه اللي خطفوهم راهم يخدموا مع les services secrets algériens c'est les mêmes c'est les mêmes qui sont en train de donner des informations يقولوا لا ما تخافش ils sont en bonne santé pour le moment ما يصير لهم والو et l'État français est en train de jouer un jeu dangereux parce que ils sont en train d'abord de continuer à soutenir des criminels, des génocidaires, des gens qui ont commis des crimes contre l'humanité à une échelle que l'opinion française est très loin d'imaginer. Et c'est pour ça que nous voudrions justement que nos amis français nous aident à faire tomber le rideau, à dévoiler cette terrible tragédie. Et d'un autre côté, l'opinion publique française doit savoir une chose, c'est que les généraux algériens حاكمين des personnalités françaises de haut rang, des personnalités du monde sécuritaire, politique, journalistique, etc. parce qu'عطاوهم الدراهم. أنا نقولها أنا عايش في فرنسا أنا نقولها يعني بصراحة je le dis comme ça clairement de façon audible. Si on veut me poursuivre en diffamation, il n'y aura pas une meilleure occasion. C'est des gens qui ont été corrompus, c'est des gens dont on a financé les partis politiques, c'est des gens à qui on a remis des valises, c'est des gens... Yves Bonnet اللي كان في la DST. نعم. Yves Bonnet. سيدي جمال الدين ما حدث في باكستان في أحداث كراشي وما خلق من مشاكل لساركوزي حاليا يمكن يحدث في الجزائر. Exactement. Exactement, sauf que ils sont beaucoup plus professionnels parce que c'est des gens qui pratiquent des méthodes mafieuses. L'omerta, c'est des gens qui maîtrisent la situation et qui ont une direction unique de ce genre de... ما كانش 44 اللي راهم يسيروا في الأمور. الرسمي اليوم le seul chef aujourd'hui c'est le DRS. هل تظنون سيدي جمال الدين أن هنالك أوجه تطابق بين قضية تبهرين وكراشي؟ كراشي c'est une affaire يعني في الحقيقة non je pense que c'est très différent. كراشي c'est ils n'ont pas rempli leur promesse de les payer pour les commissions et les rétrocommissions. Les commissions n'ont pas été versées normalement. Alors, قلت لهم différencier. Alors que Tibhirine, c'est un schéma inverse. Au début, le DRS ما حبش يقتل هاد les moines de Tibhirine. حب يدير كيما l'affaire du couple Thévenot, la même chose. حب زعما يخطفوهم. شكون يخطفهم؟ يخطفوهم les agents du DRS. جماعة DRS اللي يخدموا مع DRS ونعرفوا حتى l'hôtel اللي كانوا يرقدوا فيه. يعني c'est des gens qui on connaît même l'endroit où ils recevaient leurs instructions à ce moment-là. إذا أنتم مع القراءة التي تقول سيدي جمال الدين بأن لموان التبهرين قتلوا من طرف الجيش الجزائري الذي طوق المكان وأخطأ في شأنهم. شوف هي في الحقيقة d'après les recoupements, d'après les informations qui circulent, d'après حتى الناس اللي كانوا في DRS واليوم يتكلموا au début حبوا هما ديجا قلقوهم كي حبوا يقعدوا في تبحيرين دونك لازم يلقاو محل باش يروحوا هذه الأولى والثانية حبوا ils ont voulu mettre ça à profit باش يبانوا comme d'habitude هما les sauveurs de l'Occident les héros les grandes unités spéciales qui sauvent des otages etc. donc بعثوا les إسلاميين باش يخطفوهم ثم le scénario باش يجيو زعما يسلكوهم ويقتلوا هذوك الناس اللي خطفوهم اللي راهم يخدموا معاهم لوغ بروبر اجون يقتلوهم و même temps يليكيديو دي témoins ويسلكوا الاخرين en même temps les moines يتهنوا منهم يروحوا وهما يعودوا يبانوا des sauveurs des professionnels etc.
Entre temps, ça a mal tourné. Sara Masra, un autre groupe islamiste concurrent, le premier groupe, ou qui m'a goulou un hélicoptère de l'armée chef, un bivouac, tira. Il y a une mauvaise coordination parce que chez les Méarvouch, c'est des incompétents. C'est des gens qui sont nuls. Il y a